لنگر مل ڳیا؟ ہاں، بہترین ملدا پیا انشاءاللہ۔ او کھٹݨ تے ملدا پیا۔ کوئی تکلیف تاں نہیں؟ کوئی تکلیف ہی کوئی نہیں، اور بہترین۔ اور راشن پاݨی ایویں ملے، ہر بندے کوں ایویں ملے۔ ایویں انشاءاللہ۔ خیمے ہوسن تاں او وی ایویں ملسن۔ ہاں، انشاءاللہ۔ راشن پاݨی ایویں ملسے۔ اے محبوب سئیں نے تہاݙے واسطے بھجوائے۔ اللہ خوش رکھے، اللہ کرے آباد ٻیٹھن۔ اے اللہ سئیں نے ہک امتحان اچ ساکوں پاتے، بالکل۔ لیکن انہیں میݙے بھراویں کوں ونڄ تے آکھو کہ اے او امتحان اچ کائنی جیویں میں امتحان اچ ہاں۔ بالکل صحیح۔ جیویں تساں پریشان ہو، میں پریشان ہاں۔ صحیح ہے، بالکل۔ جتنا میݙے کولوں تھی سڳدا پئے، دوست احباب دے تعاون دے نال، اے ریڈ کریسنٹ ہے ادارہ ہک، اوندے نال مل تے سئیں فرمایا جو میں تہاݙے کنے لنگر بھجویندا پیاں۔ اساکوں ہدایت ݙتے نے، عبید بھائی نال کھڑن، صحیح۔ انہاں نے ہدایت ݙتے کہ لوگوں کو پریشان نہیں کرنا۔ صحیح، دھپ ہے، بالکل، گرمی دا موسم ہے، لوگوں کو لائن نہ لاؤ، لوگوں کو پریشان نہ کرو۔ جیڑھے جتھاں ٻیٹھے خوش ہوں اساں، اساں بہترین ہوں۔ خوش ہو تاں اساں کوں ہک شے چاہیدی ہے۔ جی۔ اساݙے واسطے دعا کرو۔ دعا انشاءاللہ دعا ہی کریسوں۔ ہاں۔ بس ایہو شے اساں کوں چاہیدی ہے۔ ہاں، انشاءاللہ دعا ہی کریسوں۔ نماز نال دعا۔ راول سئیں واسطے، محبوب سئیں واسطے، اساݙے واسطے، سارے واسطے دعا۔ ہاں، انشاءاللہ۔ ٹھیک ہے چاچا۔ ہاں، ٹھیک ہے۔ ٻیا کوئی حکم ساݙے واسطے؟ خیمے انشاءاللہ جوں ہی امدن ضرور پیش کریں۔ خیمے جیڑھا ہے سوہݨا بغیر لسٹ دے کائنا ملسن۔ او کر کے سارا مسئلہ ہے جی، او اے اساں ترتیب بݨا کے ݙیسوں نا، کوئی میں بݨا ݙیسوں۔ اللہ کریسے سارے نال سارے تعاون کریسن۔ ٹھیک ہے سوہݨا۔ ٹھیک ہے، مہربانی۔ بس تساں دعا کرݨی ہے سئیں۔ ایہو شے تساں۔